اور خان نواب خان جھرنا صاحب اور راشد کریم صاحب، مختیار مونس جھوپی صاحب، باقر ماجد صاحب اور اسی طرح اپݨا رفیق ساغر صاحب، انہاں سارے دوستیں کوں میں گزارش کریساں، کتاب خدا دی وستی دی رونمائی کریسن۔ اور شبیر شرر صاحب سٹیج تے تشریف گھن آسن، شفیق شجرا کمسن سٹیج تے تشریف گھن آسن، عارف گیلانی صاحب اور شاکر کاشف صاحب کوں گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آسن اور کتاب خدا دی وستی دی رونمائی کریسن۔ اور کتاب خدا دی وستی جناب فیض بلوچ صاحب، ظہور احمد دھریجہ صاحب، مظہر بابر صاحب کوں انتہائی گزارش کریساں کہ سٹیج تے تشریف گھن آسن۔ میرے وݙے بھائی شریف عاطف صاحب وی سٹیج تے آسن، اصغر ثاقب صاحب وی سٹیج تے تشریف گھن آسن۔ کتاب خدا دی وستی دی رونمائی۔ اڄ دی اے تقریب کتاب خدا دی وستی دی رونمائی کیتے ہی منعقد کیتی ڳئی ہے اور زاہد بھائی، مبارک تھیوے۔ عبدالرزاق زاہد صاحب کوں سارے دوست کی طرفوں مبارکباد کہ کتاب خدا دی وستی چھپوائی ڳئی۔